अब हम अपने अगले मेहमान खुसूसी कारी अहमद रजा साहब को दावत देंगे कि वो स्टेज पर आएं और तिलावत कुरान पाक से हमारे दिलों को मुज़य्यन फरमाएं। नस्मह ला बिशेख अहमद हिजा बितआल इला नसदिना कमा अक़रात अल-कुरान। ये जो शेख हैं हमारे, ये तंजानिया से आए हैं। इनके हमने अपने साथ से सुना कि इन्होंने कुरान कैसे पढ़ा। हमारे पास सहूलियात मौजूद है, मदारिस मौजूद है हमारे पाकिस्तान के अंदर। तंजानिया के अंदर इस वक्त इतना खास रुझान नहीं है इस चीज़ का। हमारे साथ बताते थे कि जिस वक्त इन्होंने कुरान पढ़ा तो उस वक्त ये घरों के अंदर छुप छुप के जाते थे और कुरान पढ़ते थे। ये उन मुश्किलात का सिला है आज इनके लिए। इन्होंने इतनी मुश्किलात से मुशक्कात से कुरान पढ़ा है, तभी अल्लाह ने इनको नवाजा है इतनी प्यारी आवाज से कि लोग इनको सुनने के लिए तरसते हैं। तमाम अनहार आलम में लोग तरसते हैं इनकी आवाज के लिए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين.
بسم الله الرحمن الرحيم आपको दावत देंगे कि वो स्टेज पर आएं और तिलावत कुरान पाक से हमारे दिल में وهي تجري بهم في موج كالجبال. ما شاء الله ما شاء الله ما شاء الله يا شيخ. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب ما شاء الله ما شاء الله يا شيخ. ما شاء الله يا ما شيخ. شاء الله. سبحان الله. يا بني اركب وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. ما شاء الله. قال سآوي إلى جبل ما شاء الله. قال سآوي إلى جبل يعصمني من الماء
وحال بينهما الموج فكان من المغرقين. ما شاء الله ما شاء الله. مرحبا مرحبا. أحسن يا أحسن شيخ ما شاء الله. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. ما شاء الله ما شاء الله. قال سآوي إلى جبل يعصمني من قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم. وحال بينهما الموج فكان من المغرقين. وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجودين. أحسن يا شيخ ما شاء الله. قيل بعدا للقوم الظالمين. ما شاء الله. وقيل يا أرض ابلعي ماءك
وقيل بعدا للقوم الظالمين وقيل بعدا للقوم أحسنت. الله يفتح عليك. ما شاء الله. الله. وقيل يا أرض بلغي ماءك ويا سماء أقلعي. ما شاء الله أحسن يا شيخ. وغيض الماء وقضي الأمر وقيل يا أرض بلغي ماءك ويا سماء أقلعي. وغيض الماء وقضي الأمر واستوت على الجودي. وقيل بعدا للقوم الظالمين. ما شاء الله. بارك الله. سبحان الله. ونادى نوح ربه ما شاء الله. ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. ما شاء الله. الله. أحسنت. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. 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 بسم الله الرحمن الرحيم.
الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم بسم الله الرحمن الرحيم طوى باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم ما شاء الله. علم الإنسان ما لم يعلم علم الإنسان ما لم يعلم صدق الله العظيم ما شاء الله يا شيخ، ما شاء الله، احسنت، فتحت اقبال قلوبنا، ما شاء الله. ما شاء الله.